وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وكائدا وناصرا ودليلا وانا حتى تسكنه ورزق طوان وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد واجل فرجهم كما آل محمد خاندان تطهير تسلوات سارے بابا جبلن ذکر پاک دی قبولیت واسطے تکلیف کرو صلوات پڑھو سارے اپنے اپنے مرحومین دے بلندی درجات واسطے بلند صلوات اللہ دوہ مالک ساری عبادت اپنی بارگاہ وچ عظیم عبادت شمار فرما جڑا بندہ اللہ اور آل محمد دا محتاج ہے او بندہ آمین تکلیف کرے مالک جتنے مومن بیمار ہیں صحت یاب فرما جتنے عزدار بروزگار ہیں مالک روزگار عطا فرما مقروض مومنین دا مالک قرض گئے بچ ادا فرما پریشان حال مومنین دیاں پریشانیاں دور فرما مالک میرے بھائی دی صف عذاب وچ ہی قبول فرما بھائی منیر درز کے حلال وچ مالک برکت عطا فرما ذکر دا ثواب انہاں دے والد اور خاندان دے جملہ مرحومین دے نام اعمال درج فرما پہلی اور آخری دعا واجب سمجھ کے آمین اکس مالک سر پردے والے وارث دے ظہور ہی تاجیل فرما ساری دعاواں دی قبولیت واسطے صلوات سارے بابا سے بلند کرو اللہم ہے اجازت جی ذکر پاک شروع کر دے گا مدینہ علی سردار اپنے دروازے تے آن والے دی حسیت نہیں فقط نیت ودن جی اللہ دی نماز نیت نالے سائیاں دا ذکر بھی نیت نالے جتنا کو خلوص نالا منگ دے کربلا والے اتنا عطا کریں دن ساڑے منگانے چ دیر ہے سائیاں دے عطا کرنے چ دیر کوئی نہیں تو میرے بعد مالکان دے استال مداخان موجود ہیں کوئی زیادہ لمبا چوڑا نہیں پڑنا فقط حاضری ہو جاوے دو خلوص دے آنسو آ جاون ساڈا اور مرحومین دا ذریعہ نجات بن جاوے اس نو تخت ملیا جن دے تخت باہن دیاں دعاواں محمد دی دھی منگ دی دنیا تو ٹر گئی چن چن کے آل محمد دے دشمن بیٹھن رہندے چند ملوناں دے سر جدا ہوئے مختار دتن ابراہیم نو ابراہیم سر لے ون مدینے متم باقر دے بابے دی رات رک دی ہوے مالک راضی ہون روشن اتنا جتنا میری مخدومن قبول ہویا ابراہیم سر لے کے آیا مدینے مولا سجاد دے دروازے تے انج امام دے قدمے سر سٹے مولا دے ہتھاں دا بوسا لیا تے دے مولا اے ہن تیرے دشمناں دے سر تے مولا تیرے نوکر نو ملے آئے تخت تے مختار پہ یاد آوے ہن رات نہ رووو تس آ کے تخت بو اسا نوکر بن کے مٹی تے بہنے وطن والے آ تخت نہ ہمایا سجاد دی رت ود پئی ٹھڈا ساہ بھر کے فرمیندن میرے چاچے دا تو بھلو ہوے ابراہیم میں اسے تخت بواں جن دے سامنے میری ماں کھڑی رہی ہے میں اسے تخت بواں جن دے سامنے میریاں بہناں کھلیاں رہیاں کچھ دن رہن دے بعد ابراہیم واپس ونجن گے میرے مولا نے ابراہیم دا ہتھ نہ پیا وکھرا لیں گے فرمایا چاچا ابراہیم میں درباراں تو خوب واقف ہاں میں کئی دربار نبھائن درباراں جو ہندن کئی قسم دے لوگ جڑا رومن آئے اس دی ہے کی میں نہ نکلے ٹھڈا صابر کے فرمیندن میرے چاچے دا ہتھ نہ پے وکھر لے ونجے تے میرے چاچے نو آکھیں سجاد پیادا ہے اجا ہر مل جیندا ہے میری ماں رباب نہ ٹھڈا پانی بلو وے تہاڈا میری ماں نہ ٹھڈا پانی پیتے نہ دھوپ تو اٹھی کے چھاں تے آئیے ٹر پیا ابراہیم آ گیا کوفے مختار اٹھی کے استقبال کیتا ابراہیم رومنا شروع کیتا مختار ویکیا دے ابراہیم لمبا سفر آئی سفر دی تھکاوٹ ہے یا کوئی تکلیف ہوئی ہے جو رونا ہے ادے مختار میری وکھریاں گل سن تے رومنا نوے آ تو گھر آیا ہی نہ ہوئے آ الہندہ لے گیا ہے مختار دے گل جو بائیں پا کے دے مختار کے دساں تو تخت بیٹھے اصغر دی ماں اجا دھوپ تے بیٹھی ہے بھلو وے بھائی مالک راضی ہون مکان قبول ہوے اصغر دی ماں اجا دھوپ تے بیٹھی ہے میں لکھ دفعہ اصغر دی ماں اجا دھوپ تے بیٹھی ہے جتنا جلدی ہو سکدی ہرمل دا سر بھیج مختار سپاہیاں نو حکم دتا
ਹੁਰਮਿਲ ਪਕੜੀ ਚ ਕੇ ਆ ਗਿਆ ਮੁਖਤਾਰ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਚਾਟ ਮਾਰ ਕੇ ਦਾ ਉਹ ਜ਼ਾਲਿਮ ਦਾ ਬੱਚਾ ਕਰਬਲਾ ਜਿਸ ਮਾਂ ਦਾ 18 ਸਾਲ ਦਾ ਮਾਰਿਆ ਨੇ ਉਹ ਤਾਂ ਛਾਂ ਤੇ ਬਹਿ ਰਹੀ ਏ ਜਿਹਦੇ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਨਹੀਂ ਚਾਚਾ ਗੱਡੜੀ ਲੈ ਆਇਆ ਉਹੀ ਛਾਂ ਤੇ ਬਹਿ ਰਹੀ ਉਹ ਜ਼ਾਲਿਮ ਆ ਕਿਹੜੇ ਰੰਗ ਚ ਮਾਰਿਆ ਈ ਹੁਸੈਨ ਦੇ 6 ਮਹੀਨਾ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਜਿਹਦੀ ਮਾਂ ਨਾ ਛਾਂ ਤੇ ਬੈਠੀ ਏ ਨਾ ਠੱਡਾ ਪਾਣੀ ਪੀਤਾ ਏ ਜਿਹਦੀ ਔਲਾਦ ਏ ਉਸ ਤੇ ਵਾਜਬ ਹੈ ਕਰ ਛੋੜਨਾ ਭਾਵੇਂ ਦੁਸ਼ਮਣ ਆਈ ਏ ਉਤਾਂ ਵੇਖਿਆ ਤਾਂ ਮੁਖਤਾਰ ਸੱਚੀ ਦੱਸ ਅਜੋ ਮਾਂ ਜੀਂਦੀ ਵਧੀ ਏ ਬਲੋ ਵੇ ਬਈ ਮਾਲਕ ਰਾਜ਼ੀ ਹੋਵਨ ਮੁਕਾਨ ਕਬੂਲ ਹੋਵੇ ਅਜੋ ਮਾਂ ਜੀਂਦੀ ਵਧੀ ਏ ਮੁਖਤਾਰ ਆਦਾ ਜੀਂਦੀ ਤਾਂ ਵਧੀ ਏ ਨਾ ਛਾਂ ਤੇ ਬੈਠੀ ਏ ਨਾ ਠੱਡਾ ਪਾਣੀ ਪੀਤਾ ਏ ਮੁਖਤਾਰ ਇਸ ਦਾ ਸਰ ਜੁਦਾ ਕਰਾਇਆ ਸਾਰੇ ਨੌਕਰ ਸਹੀ ਇੰਜ ਕੋਲ ਅੱਖ ਲਏ ਹੱਥ ਬਣ ਕੇ ਦਿਨ ਮੁਖਤਾਰ ਅੱਗੇ ਜਿਤਨੇ ਸਾਰਾ ਨਸਲ ਲੈ ਗਏ ਹੈ ਤੇਰੀ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨੇ ਸਰ ਆਪ ਲੈ ਵੰਜ ਮਦੀਨੇ ਮੌਲਾ ਦੀ ਮਿੰਨਤ ਕਰੇ ਅਤੇ ਮੌਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆਖੇ ਹੁਣ ਤਾਂ ਮਾਂ ਨੂੰ ਆਖੋ ਜੋ ਛਾਂ ਤੇ ਬਹਿ ਰਵੇ ਭਲੋ ਹੋਵੇ ਤੁਹਾਡਾ ਜਿਤਨੇ ਹੈ ਪੇ ਕਰਦੇ ਹੋ ਮੁਖਤਾਰ ਸਰ ਲੈ ਕੇ ਆ ਗਿਆ ਮਦੀਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੁਣ ਤਾਈਂ ਹੈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ ਵੇਖ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਅੱਖ ਜਾਣੇ ਅਤੇ ਸ਼ਾਮ ਵਾਲੀ ਬੀਬੀ ਜਾਣੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਦਖਲ ਵਾਪ ਕੀਤਾ ਅੰਦਰੋਂ ਉਹ ਆਇਆ ਜਿਹਨੂੰ ਸ਼ਾਮ ਖਾ ਗਈ ਆਈ ਅੰਦਰੋਂ ਉਹ ਆਇਆ ਜੈ ਮਾਂ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਬਹਿ ਬਹਿ ਕੇ ਟੁਰਦੀ ਡਿੱਠੀ ਆਈ ਇੰਝ ਇਮਾਮ ਦੇ ਕਦਮੇ ਸਰ ਸਟਿਆ ਸੀ ਮੌਲਾ ਦੇ ਕਦਮਾਂ 'ਤੇ ਬੋਸਾ ਦਿੱਤਾ ਅਤੇ ਵੇਖੇ ਤਾਂ ਬਾਦਸ਼ਾਹ ਇਹ ਤੁਹਾਡੇ ਵੀਰ ਅਲੀ ਅਸਗਰ ਦੇ ਕਾਤਿਲ ਦਾ ਸਰ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਚਾਚਾ ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਵੇ ਅਤੇ ਮੌਲਾ ਜਿਤਨੇ ਅੱਗੇ ਸਰ ਆਏ ਨਾ ਤੁਸੀਂ ਬੜੀ ਦੁਆ ਕੀਤੀ ਏ ਮੌਲਾ ਜਿਹੜਾ ਹੁਣ ਸਰ ਲਏ ਦੁਆ ਹੀ ਲੈ ਸਾਂ ਨਾਲ ਕੀਮਤ ਹੀ ਲੈ ਸਾਂ ਤੁਹਾਡੀ ਲੁੜਦੀ ਹੰਝ ਦੀ ਕਸਮ ਕੀਮਤ ਦਾ ਨਾਮ ਬਣਾਈ ਸੈਯਦਾ ਦੇ ਸੋਚ ਕੇ ਮੰਗੇ ਮੈਨੂੰ ਸ਼ਾਮ ਖਾ ਗਈ ਏ ਭਲੋ ਹੋਵੇ ਰੋਂਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਕੋਈ ਨੁਕਸਾਨ ਹੋਵੇ ਜਿਤਨੇ ਹੈ ਪੇ ਕਰਦੇ ਹੋ ਸੋਚ ਕੇ ਮੰਗੇ ਮੈਨੂੰ ਸ਼ਾਮ ਖਾ ਗਈ ਏ ਮੁਸਲਮਾਨਾਂ ਇੰਝ ਲੁੱਟਿਆ ਮੇਰੀ ਨਾਲ ਇਹਨੇ ਲੁੱਟ ਲਈਆਂ ਨੇ ਅਤੇ ਮੌਲਾ ਜ਼ਰ ਦੌਲਤ ਨਾ ਮੰਗਦਾ ਹੀ ਉਹ ਕੁਝ ਆ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਨੂੰ ਆਖੋ ਹੁਣ ਤਾਂ ਛਾਂ ਤੇ ਬਹਿ ਰਵੇ ਸੈਯਦਾ ਦੇ ਚਾਚਾ ਸਵਾਲ ਔਖੇ ਹੁਕਮ ਦੀ ਜਾ ਨਹੀਂ ਅਦਬ ਦੀ ਜਾ ਏ ਮੇਰੀ ਜੋ ਮਾਂ ਵਹਿੰਦਾ ਜ਼ਰੂਰ ਆ ਟੁਰਦੋ ਇਮਾਮ ਉੱਥਾਂ ਆਇਆ ਜਿੱਥਾਂ ਮਾਂ ਧੁੱਪ ਤੇ ਰੋਂਦੀ ਬੈਠੀ ਆਈ ਇੰਜ ਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸਜਾਦ ਮੌਲਾ ਦੋਜ਼ਾ ਨੂੰ ਮਿੱਟੀ 'ਤੇ ਬਹਿ ਗਏ ਪਈਏ ਮੇਰੀ ਸੈਣ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਨਿਗਾਹ ਸਜਾ ਦੇ ਜੀ ਅਮਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਜੇ ਸਜਾ ਦੇ ਤਾਂ ਛਾਂ ਤੇ ਟੁਰ ਵੰਜ ਧੁੱਪ ਡਾਢੀ ਆਈ ਸਦਕੇ ਖੈਰਾਤ ਮੰਗ ਸੈਂ ਤਾਂ ਮਿਲ ਵੇ ਸੀ ਮਾਲਿਕ ਰਾਜ਼ੀ ਹੋਵਨ ਜੇ ਸਜਾ ਨੌਕਰ ਸਹੀ ਨੌਕਰ ਜੇ ਸਜਾ ਦੇ ਤਾਂ ਛਾਂ ਤੇ ਟੁਰ ਵੰਜ ਧੁੱਪ ਡਾਢੀ ਆਈ ਠੱਡਾ ਸਾਹਿਬ ਵਰਗਿਆ ਦੇ ਨਮਾ ਸਜਾਦ ਨਹੀਂ ਅੱਜ ਮੈਂ ਅਸਗਰ ਸਵਾਲ ਹੀ ਬਣਾਇਆ ਬਲੋ ਵੇ ਬਈ ਅੱਜ ਮੈਂ ਅਸਗਰ ਸਵਾਲ ਹੀ ਬਣਾਇਆ ਬੀਬੀ ਆਦੀ ਸਜਾਦ ਜਿਕੀਆਂ ਗੱਲਾਂ ਨਾ ਕਰ ਮੰਗ ਕੇ ਮੰਗਣਾ ਹੀ ਉਜੜ ਗਈਆਂ ਹਾਂ ਤਾਂ ਬਤੂਲ ਦਿਨੋ ਉਜੜ ਗਈਆਂ ਹਾਂ ਤਾਂ ਮੀਰੇ ਖੈਨਾਤ ਦਿਨੋ ਇੰਜ ਵੇਖਿਆ ਦਿਨ ਮਾਂ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਚਾਚਾ ਮੁਖਤਾਰ ਆਇਆ ਬੈਠੇ ਹੁਰ ਮਿਲਦਾ ਸਰ ਲਈ ਵਧੇ ਅਤੇ ਮਾਂ ਨੂੰ ਆਗ ਠੱਡਾ ਪਾਣੀ ਪੀਵੇ ਧੁੱਪ ਤੋਂ ਉੱਠੀ ਤੇ ਛਾਂ 'ਤੇ ਆਵੇ ਜਿਤਨੇ ਹੈ ਪੇ ਕਰਦੇ ਹੋ ਇੰਜ ਪੁੱਤਰ ਦੇ ਗਲ 'ਚ ਬਾਹੀਂ ਚਪਾਈਆਂ ਪੁੱਤਰ ਦੀ ਦਾੜੀ 'ਤੇ ਬਹੁਤ ਸਦੇ ਕੇ ਦੀ ਸਜਾਦ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਜਿਹੜਾ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆਉਂਦਾ ਹੈ ਮੈਨ ਆਦਾ ਛਾਂ 'ਤੇ ਬਹੁ ਤੈਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜੋ ਰੱਦ ਰੋਕ ਸਦਕੇ ਭਲੋਵੇਂ ਮਾਲਿਕ ਰਾਜ਼ੀ ਹੋਵਨ ਮੁਕਾਨ ਕਬੂਲ ਤੈਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਮੈਂ ਲੱਖ ਦਫ਼ਾ ਸਹੀ ਹੈ ਸਜਾ ਤੈਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜੋ ਰੱਤ ਰੋਕ ਅਮਾਰ ਰੱਤ ਕਿਵੇਂ ਰੁਕੇ ਇਹਨਾਂ ਅੱਖੀ ਨਾਲ ਮੈਂ ਮਾਂ ਸ਼ਰਾਬੀ ਨਾਲ ਬੁਲੈਂਦੀ ਨਹੀਂ ਡਿੱਠੀ ਸੈਯਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਅਮਾਂ ਰੱਤ ਨਹੀਂ ਰੁਕਣੀ ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰਾ ਹੀ ਤੇਰੇ ਬਾਬੇ ਨਾਲ ਵਾਂਦੇ ਜੇ ਤੈਂਜੀ ਸਾਂ ਨਾ ਛਾਂ ਤੇ ਬਾਸਾਂ ਨਾ ਠੱਡਾ ਪਾਣੀ ਪੀਸਾਂ ਮੁੱਗੇ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਨੌਕਰੀ ਦੋ ਵਹਿਣ ਰੋਣ ਵਾਲੇ ਅਜ਼ਾਦਾਰੋਂ ਸਜਾਦ ਰੁਨਾ ਹੈ ਤੇ ਜ਼ਮੀਨ ਹਾਲੀ ਰੋਂਦਾ ਉਸ ਡਿੱਠਾ ਜਿਹਦੀ ਮਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਅਧਰਾ ਤਿਲ ਚਵੇ ਆਈ ਉਹ ਤੁਰ ਪਈ ਜਿਹਨੂੰ ਤੁਰਨ ਦਾ ਵੱਲ ਨਾ ਜਾਂਦਾ ਸਜਾਦ ਦੇ ਕੋਲ ਆਈਏ ਠੱਡਾ ਸਾਹਿਬ ਵਰ ਕਹਿ ਦੀਏ ਸਜਾਦ ਖੈਰ ਤੇ ਰੱਦ ਕਿਉਂ ਵੱਧ ਗਈ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਅੰਮਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਚਾਚਾ ਮੁਖਤਾਰ ਆਇਆ ਬੈਠੇ ਹੁਰ ਮਿਲਦਾ ਸਰ ਲਈ ਵਧਾਇਆ ਦੇ ਮਾਂ ਨੂੰ ਆਖ ਠੱਡਾ ਪਾਣੀ ਪੀਵੇ ਧੁੱਪ ਤੋਂ ਉੱਠੀ ਤੇ ਛਾਂ ਤੇ ਆਵੇ
اما ساڈے دروازے تو اج تائی خالی کوئی نہیں گیا میں چاچے نو خالی کیویں بلاواں جتنے ہے پے کرن دیو بھی میٹر پئیے بھر جائی دے سامنے مٹی تے بہ کے زوال صاحب رو رو کے پیا دیے بھر جائی میرے پاس ویکھ تے دس دیاں تے پے کے کون میں میمی دی آواز پیا دیے پیو تے ماں میری سین دی آواز آئیے بھر جائی پیو جیندے ہوویں کہت تک نہیں پوندی پیو مر ونجن ود پھرا اوندن زمانے تے تک نہیں پوندی جے پھرا مر ونجن ود گھراں دی مالک بھر جائیاں بلوے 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 مالک راضی اون مک نوکر سہی نوکر نوکر لگدا واکا رو رو کے بی بی آ دیے جے پھرا مر ونجن ود گھراں دی مالک بھر جائیاں نی کہن دی مرضی کوئی جانے یا نہ جانے چالی گھر چو ایک بچیا ہے جڑا اکھا جو رات کھل رہا ہے صدقے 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 وین قبول ہوئے مالک راضی ہوں میں لکھ دفعہ بابا ساڑھے چالی گھر جو ایک بچے جڑا کھائیں جو رات کھل رہوں دے دو پچھوڑ تے چھانتیا ایک بازو مسافر شام نہ پے دو جب بازو علی دی بے اولادی نہ پے زوار بھی راز کر دی زدی قسم نہ دے علی پڑھ کے اصغر دی مان اٹھایا نے جتنے ہائے پہ کریں دیو پہلا قدم میری سین چھا لے پاس جائے دعا دے ہاتھ بلند کر کے آ دیے اللہ میرے اصغر دے زخمی گلے دا واسطہ ہی اللہ میری دھی دے زخمی کنا دا واسطہ ہی میری زندگی مکا ہاتھ چھڑاوا حیا نہیں راندا چھات ونجا وعدہ صدقے صدقے مالک راضی ہون مکان قبول ہوئے میں لکھ دفعہ بابا بی بی دی آواز پیا دی ہاتھ چھڑاواں حیا نہیں راندا جے چھات ونجا وعدہ وفا نہیں راندا وطن لیا دعا نہیں مکی تے سا مک گئے صدقے امیرے جائے ہائے نہیں کیتی دعا نہیں مکی تے سا مک گئے ان میرے امام نے مان مٹی تے سمائے سجاد مولا ڈٹھے تا میری سین دے لام اتار کہن ان سجاد ماں دے مونا لپنا کن لائے تا وین پیان دائی کیڑا وین رو رو کے بی بیا دیے سن سجاد میڈ تے سان لام چا اجڑی ماں دی تو پیوتے کبر بنا میں چا علمان علمان جندہ ہاتھے اسے واجب مات نوکران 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 اور رو رو کے بی بی آ دیئے سن سجاد میں دیتے سان لام چا اجڑی ماں دی تو پیوتے کبر بنا میں چا جتنے ہائے پہ کرن دیو کائی مستور دنیا تو ٹور ونجے پردہ دار سب تو پہلے ہوں دے سر تو چادر لہن دینا ملکہ زنجوار چادر لہائیے ڈٹھے تدا منال کوئی شہبتی ہوئی آئیے وے کیا دیے آلیا وے کھلا جانے تا منال کیڑی چیزے چیندے ہتھ بنے بھی ماتم واسطے نے میری سین نے گڑ کھولیے تا منظر کیڑا آئیے گڑ جدار ردا دی کھولی روکے آلیا گڑ وچوں ہے باہر آئی جھول دی سوا ہے علمان علمان بھلوے یار بھلوے بھلوے سائیں پھولتا ڈی پھوڑی قبولوے نوکر سیئے زیادہ نوکر ہو گئی میرے حصے دی نوکری ہے جتنے ہائے پہ کریں دیو غسل ہو گیا کفن ہو گیا جنازہ تیار ہوئے سجاد دکھے تا میری سین دا میت حل دا پی آئی اما مرن دے بعد کیوں بے آرام ہو بی بی دی آواز آئیے سجاد ماں دی ایک حسرت ہے اما کیڑی حسرت رو رو کے بی بی آ دیئے سجاد دور رکھے کفن دے وچ دکھی اسیر دے میرے نال رکھ چھوڑے تو چول ویر دے یا حسین صدقہ صدقہ بلوے بلوے مکان قبولوے اور رو رو کے بی بی آ دیئے دور رکھے کفن دے وچ دکھی اسیر دے میرے نال رکھ چھوڑے تو چول ویر دے وہ بندہ ہاتھ چاوے جنڈے گھر دے غازی دالہ میں جتنے ہائے پہ کریں دے ہی ہو آدھ ساری اسینے دے ہوئے سیدہ دے اما کوئی اور اثرات رنی اصغر دی ماں آدھی سجاد غازی دے ساتھے وڈے سانے اور رو رو کے بی بی آدھی سجاد کو جیسان علم والدے